في أحد الأحياء الشعبية بمدينة سلا وفي بيت متكون من 4 طوابق يعيش جمال، متزوج من 4 نساء وأب ل12 ابنا. بعد 17 سنة قرر جمال الذي يمتهن النجارة الزواج على زوجته الأولى التي أنجب منها 8 أبناء قبل أن يقترن بالثالثة فالرابعة، وللشيخ مبرراته في ذلك. هذه الفكرة بدأت تتروض ولقيت بأن هذه الفكرة أنها شرعية ومن حقي أنني نتزوج يعني أكثر من زوجة، والزوجة الأولى جزاها الله خير نطلب الله يبارك فيها ويقوي من أمثالها. يعني وقعت الفكرة وبدينا تنقلبوا مدة ديال سنوات، حنا تنقلبوا على المرأة المناسبة اللي يمكن لها تسير معنا هذه الحياة ديالنا. منين حصلنا عليها بعد 17 سنة تقدمنا لها والزوجة الأولى هي اللي خطبتها ليا وهي اللي جابتها لي. تعدد الزوجات هو الأصل في رأي جمال، لا يرتبط بالضرورة بوجود المبرر، بل هو الحل الأمثل لعدد من الظواهر الاجتماعية. أنا تيبان لي التعدد هو الأصل، لأن الآن دابا اللي تنشوفوا هذه كثرة النساء وقلة الرجال، أنا تيبان لي غيكون الحل هو التعدد، بدليل أن دابا كاين بعض النساء اللي تطلبوا تكون هي الخامسة ماشي هي الرابعة، وهذا الشيء تعرض عليا أنا. تعرضات باش أنا قلت لك لو كان في الشرع أننا ممكن نكون أنا الخامسة، أنا مستعدة باش نتزوج أنا الخامسة مع هذا الرجل. انطلاقا من تجربته يرفض جمال الربط بين تعدد الزيجات وتعدد المشاكل الأسرية وتزايد المصاريف المادية. أنا تنقول بالعكس، تنقول اللي بغى يتزاد في الرزق ديالو هو يكثر الأزواج والأبناء، لأن كبعض الأرزاق ما تيسوقهم لنا الله سبحانه وتعالى إلا بسبب الأزواج، تعدد الأزواج وبسبب الأولاد. أقر الإسلام مبدأ التعدد بشرط العدل بين الزوجات، وبالنسبة لجمال فالعدل هو المفتاح الذي يضمن العيش بسلام مع حريمه ال4. صحيح أن الرجل أقر باستحالة العدل بين زوجاته في المشاعر والمحبة، لكنه أكد حرصه على العدل بينهن في المبيت والمأكل والملبس وكل المصاريف الأخرى. بسبب العدل ديالك ما تخليهمش يتكون عندهم المشاكل، لأن من تشوفك مثلا امرأة أنت مايل لواحد الوحدة وعطيها الحق ديالها تتكون أنت سبب في المشاكل باش يكونوا. أما إذا كانت العدل تقول لك أنا تعطيني حقي واكلة شربة مكسية، عندي الحق في المبيت، في السفريات، في زيارة الوالدين ديالها، لما تطرى لي مناش غتشكى هذه المرأة. فاطمة أولى زوجات جمال، وهي من تقدمت لخطبة ال3 الأخريات، ومبررها في ذلك هو إيمانها بحكم الشرع وحرصها على نيل مرضاة ربها وزوجها. ملي بغا يتزوج وافقته، لأن شرع الله ما خصنيش نرفض، يعني طاعة لله ثم طاعة للزوج ديالي. والحمد لله جبت لي أخت عندها 19 عام، حتى هي ولدت دابا الحمد لله وليدات، ولات 4 ديال الأطفال. في 19 من عمرها قبلت منى أن تصبح الزوجة الثانية لجمال، وبعد أن أنجبت 4 أبناء تؤكد هذه الشابة أن حياتها الزوجية طبيعية لا تشوبها شائبة سوى من وجود مشاعر الغيرة، والتي تبقى فطرة في كل النساء في نظرها. أنا جيت على المرأة، إلا تقبلت أنا شرع الله عز وجل ما يمكنش نعارضه، ولكن صح عندك شي يبقى فطري في المرأة، الغيرة فطرة في المرأة. يعني جاتني مسألة في الأول صعيبة، فمن بعد الحمد لله يعني كما قالت الاخت جزاها بخير، يعني الا كان الدين يعني وكان التقوى يعني الحمد لله كلشي كيهون. كتلقاي بيت فيه يعني عجوزه والوايس والويسات، وكتلقاي يعني صداع، كتلقاي كثر الدراري كتلقاي صداع. في مصلحة النساء أساسا يصب التعدد بالنسبة لجمال، فكرة يدافع عنها باستماتة المقتنع وعن تجربة. التعدد ما عنده حتى شي ضرر بالنسبه للمراه. انا تيبان لي والله اعلم بان المصلحه ديال التعدد عند المراه اكثر من اللي عند الرجل، لان المراه تتولي تتحسن التبعل مع الزوج ديالها، تتولي تتحسن الخدمه ديالها للزوج ديالها، لان تكون تتفرط بعض الامور وهادشي حنا لمسناه. ماشي معنى راه الزوجه الاولى كانت يعني مقصره او لا، تتولي تتبدع في المعاملات ديالها، وتتولي تبدا توقع التنافس، بالتالي تؤجر على ذلك، لان لما توقع التنافس في خدمه الزوج تكون الاجر ان شاء الله ماجور على ذلك. حول نفس المائدة يتحلق أفراد أسرة جمال، وفي أجواء يطبعها الدفء والوئام تحيط به نساؤه ال4 رفقة أطفالهن. هو اختار أن Une famille nombreuse a parfois quelques avantages, surtout quand il s'agit de pousser la voiture après de fortes chutes de neige. La famille Darger a en tout 25 enfants et les 3 mamans vivent sous le même toit,
Alina et Vicky sont cousines, elles ont épousé Joe, le patriarche, en 1990. 10 ans plus tard, la sœur de Vicky, Valérie, a rejoint la famille en devenant la troisième épouse. Je me souviens d'être tombée amoureuse de cet homme. Il y avait un peu de jalousie car les deux autres avaient déjà cette histoire très longue avec lui et une relation profonde. Mais c'est une famille très généreuse. Ils m'ont accueillie à bras ouverts. La polygamie est pourtant interdite par les autorités de l'État et par l'Église mormone. Mais cette famille fait partie d'une branche minoritaire qui a conservé cette tradition. Jusqu'à récemment, les Barger vivaient dans la peur de voir Joe se faire arrêter. Mais depuis décembre dernier, Joe et ses 3 femmes peuvent assumer sans risque leur style de vie. Au nom de la liberté religieuse, le gouvernement fédéral a décidé d'autoriser les adultes consentants à former une union à plusieurs. Tant que nous sommes entre adultes consentants, enfin moi, je ne me permettrai pas de dire à quelqu'un qu'il ou elle ne peut pas aimer la personne de son choix. Je pense que nous allons voir plus de gens comme nous oser rendre public leur choix de vie. J'ai beaucoup d'amis et des membres de ma famille qui me disent qu'ils peuvent enfin parler de leur choix, au travail par exemple. Mais si la polygamie est à nouveau tolérée par la justice américaine, elle est aussi sévèrement critiquée. Marion a passé 18 ans mariée à un mormon polygame. La polygamie chez les Mormons, ce n'est pas une question de choix. Les textes sacrés enseignent que Dieu va tout simplement détruire toute femme qui refuse de vivre la polygamie. Je ne voulais pas vivre comme ça, mais je me sentais obligée par la pression religieuse. Et même si le gouvernement fédéral ferme les yeux, ces arguments pourraient être utilisés par l'Utah dans son combat contre la polygamie. L'issue de cette bataille juridique pourrait bien décider si les futures générations de Barger auront ou non le droit de perpétrer la tradition du mariage pluriel.